باوع. يا تلفزيون، يا حيوان قاعد تسمع الشيء اللي قاعد، لا، انت مو حيوان، انت جماد. يا حيوان قاعد تسمع الشيء اللي قاعد يقول. هالحالة هذه يا ربي، انا ما ادري، اهج، بتحول، انا خلاص بتحول. هو راد ياخذ القلم فتقرب هيجي، وهاي البنية زميلته كانت قاعدة بصفه، فالتفتت عليه، فصار عندنا الموقف اللي بعده، يقول تفلت على المدرس بالغلط. تحكي صدق انت؟ شلون يعني بالغلط؟ يعني هذا ذكرني باخوي الصغير، يسوي لك المصيبة ويقول لك ما ادري، I don't know. شلون ما انا كنت اتحلم. الحلف عنده بربع دينار، ببلاش يحلف لك، والله يحلف لك وبكيفك، على حسب، يعني اذا كان الموضوع قوي يبكي لك، بس كذب ماكو، يخلص الموقف مسح دموع تماسيح والله. المهم جماعة الخير، عندنا الموقف اللي بعده، يقول مرة بالعيد رحت اسلم على عمتي.